وبتجدوا راعوا يفتح لكم. آمين آمين تناتي آمين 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 تناتي آمين آمين إيتني أفشي أنت بسيو بمو سنفانجي Lestis Marcos me abor solo se chois are ehmot non embeco e volente nel novi detenit memoros eteni e scente bese o Demo sene fange lestis marco bi abor stolo se chos are hamot non imbeco e volente ne novi. هو عنده خطة لحياتي؟ هنا امين يا رب امين. هو عنده خطة لحياتي لم تنتهي بعد. طبعا تمام الخطة في وصولنا للسماء، ربنا قادر. تمام الخطة، هو فين وصولنا للسماء. تبتدي حياتي بيه حبيبتي، ربنا يقويك ويسعدك ويسندك دايما. طبعا صلوات كل اخواتنا العابرين اللي اخواتنا العابرين بيواجههم شدائد كبيرة كبيرة كبيرة. عايزين نقول زوكسولوجيات، مقدمة الزوكسولوجيات وزوكسولوجية مرموس. الكتاب المقدس قال أي شيء نطلبه بالسلام أمين الآن، وأي شيء نطلبه الآن باسم يسوع الآن. طبعا صح، هنقول مع بعضينا زوكسولوجية مرموس. كيرسون Christos Isos Ventus Aminele Ava Marcus Bi Apostolos Uo Bi Ef Angelistis Bi Miseri Chani Em Kavente Bi Monogonisenno Iti Ak I Ak I Eroi Niron Hitem Bek Ef Angelion Eket Savon Em Fiot Nem Shiri Nem Beb Neb Maes No Web Ak Tiene Vulkai خوني بوين ني ام يكتي مولين بوين كنت ابوان خطابيه بسيت فولخين ادري افتش اسمون اخري ان خدك ان جيني فيدي تير انت ابقى هي وانك ساجي افو شفرك سنتي ايكو ميني شيري انا قوبي مرتيروس شيري بي اف انجيليستير شيري بي ابوستولوس ابا ماركوس بي ثيوري مستبهيم ابشو سيري ايكو Θεωρήμος Ευαγγελίστης από Μάρκος μη Αποστόλου και αν είναι ο βίνον η βόλ. Βουλτανή, δοξουργείτ μαρμόλος. Από Μάρκος μη Αποστόλος ο βόβι Ευαγγελίστης πι μεθρή χάνη εμ καβχντέ πι μόνο γνησέν νότι και ακ ερώ ανιερον χέτεγ πέκ Ευαγγελίον ακέσα βόνε με βιώτνε βσίρινε μπεπνε βμάες ουέπ. اکتیم تنه ور خانه بکار که اخوان باعای نی امی اکتیم ولیم باعای کنده ابون اتفاقی بسیت ور خانه ات فی اکتیچی اسم وانی خری ان خد انجینی بیتی رون تیپ کاری اوانک ساجی اوه شفرک سنتی اکومینی شری نک اوی مرتی روس شری بی اف انگلیسیس شری بی آبستور اب مارکوس بی سئوریموس ویم چای سری یکم سوری مسیح انگلیس تسبا مارکوس بی آبستور کنن نو بینانی بون